मोहतरम मुफ्ती जगदीश साहब जनो सिंगर जवानानो मित्रानो अमरुल्ला साहब खबर सही है सिपंदी और मैं सब गारो सिनेमाई हिस्सा दा गोल है जब मुख्तसर वक्त के वे दे निमी खबरी को मैं वैसे खबर है मैं शडीरी क्रीडी लेकिन ज़माना ख्याल नहीं सी ज़बी असल की फितरी दूर वाला कोई قبل پر مرد انگریزانو تیسو کی ترجمہ کو او دا خپل ماڈل یا مثال نو سے پیش ہو رہی نو دوہر خبر دا مشکل رہی پشتو ترجمہ خبر کو لیکن عمل بسنگ ہو رہی از ما خیال دیں سے مورنی زبا یہ بنیادی فطری حق دے پر قسمتی دا چلے سے از مرد وطن یا جغرافیا دا اس مشکلات سر مخامخ ہی ہو دلتا دا ڈاکہ انوستی سی کر روز ہوئی نو مرلا نم آیا لاتم جماعت دا ڈاکہ انوستی تاریخ ہوئی ہو سی زی اسلامی جو طلبہ تراغل ہے وہ تاریخ ہوئی ہے سی اول زل پیسو زی اسلامی جو طلبہ تراغل ہے ہم دیکھ سو داکر دا تو بہرہوں گا اول شہید اسلامی جو طلبہ گلے ڈاکہ انوستی سی عبد المالک زبور بلا ارمان حضرت وہ بنگلدی سکتر ہے نیم سی بنگانیان سنی زوندی خلق ہو زخبر زبی دا پارم شیدان رکھول دا قیدے دا پارم شیدان رکھول دا بنیادی حق خود تسلیم شدہ دا ہے بدا کینہ دا اقوام تیدا دا قرادار ضرورت دا پاکستان دا ریاست دا پارلیمنٹ دا سوال دا خواست ضرورت دا دا فطری و آئینی حق حقوق لری زد ایو حق ذکر دو کہ پرسانا دا خبر زبی دا دا حق اعترام ہو کی امور دا سر بیان کو یا عزدہ کو سکن بڑا سے پرستو ہوئے عزدہ بے دیکھا خبر وارو ما او سر بخلاص یعنی نن دا سے بہت قسمتی دا سنور دنیا خلی مر سر شر کی کبان کی دا بخبر دایو بیس بے پرسانا بخبر بخبر زبا بخبر مرنی زبا سر گائی رو مر سر نا سر خلاص ہو پارن ناگرانس کا تان سو دا میڈیا یا اخبارات دایر اگر خلق گوری پا پاکستان کی دا افغانانو دا کڑوالو سلوش کلن سالگیرہ یا عرصی سمور رتوی ویغا مناو ولی افغانستان تا امن نیسی رات لدائی ولی دا مجھ گل پرسانی ہے اسے حافظ مدی اللہ ساوز ما دوست خورد استاد مدو ہے اگر دا سرائی روم دا درہیم رکو درہیم آیات تلاوت دیا اور زبا کدا قوت پیدا کی نو عربو دا روم تا سرائی کور روم کدا شوئے سب قرآن یقین کی دائی وجبا نادر آغا دا سیاغتی ہم دا عربو دا یقین نکے دیسی اسلام دور قوت پیدا کور ایسی کمور یو لمحا کا مر علماء فتوانا لگی یو خانہ بدے دا اسلام صرف دا عرب اس مرو نو عرب ہم دا زینے من علیہ السلام سبا روم گوندی اگرٹی ہم روم اور ایران فارس ہو روم دو سپر قوتن ہو کلدنن دو قوتن ہو سی دا یو خدا حق زوندے کول پکار دی سر فاسول پکار دی ازر یو طالب علم بتو دا خبر کوم اسی کا پرسانو سر رنگی سر اخلاص نو دا بل حق سی پا کائنات کی دا اللہ تعالیٰ یو نظام دا فطرت غا قومون دا علم سر ترگی گئی او علم امان اللہ ناصر صاحب دواری خبری ہوئی کہ ازا بغیر بے تکرار دا تذکرہ قوم اس کا مرد زوانان و دا سوزو دا حقوق تایون نو کو او وے پزندونا او بے آگو دا بخپل چوکاٹ کیا بخپل لمن کیا بخپل زوین کیا اگا مناسبا تا حق زیاد نا مناسبا زائن کوار نو دا دنیا یو قوم ترقی نسی کے والے یو پرسانم ترقی نسی کے والے او دوم خبر دا دا سی علم ہمیشہ یا دنیا پر مخزی پرشان نسی زمور تاریخ خوندور دے دا دا غرور مقالب پیشورا نمبر پر سکلی سوزی او دا سا وقت می دا خود درانا سیمینار دیر خوندورا مقالبا دور اوٹ تاریخ دا سی نو دیر تاریخ خوند دا پرسانوستا لیکن پر مخ نن او پر مخ ٹیکنالوجی پر کم زائد ہے چیلنجز پر کم زائد ہے جہانیت سے ہوئی دنیا سے کئی مر سکو مر را دونی روادارہ نہیں ہوں سدا سرا بیان کو کہ ازا بیان ہوں پر تاسو برانہ لگ رہی بدل لگ رہی او کل ایسے تاسو بیان آواز سا قائد نبیہ پر مر بدل لگ رہی سدا دادا سن خبری دا ساہا او دا زائد ازان دارا سوال بطور قوم بطور زبر سمر دا دنیا دا تخلیق دنیا دا خلق الہی و فطری و کائناتی تخلیقات گئی او پرسانت او سب اقبل غزار فریمورک دا انگریزان زمان نمو مجبوری دا چونکہ دا دوی زمان دا دوی قوم پر مخ دے نو زبان پر مخ دا
که پرسانه چای اغلا سیفه کس رئی اغلا افغانستان لامن کس رئی اغلا تکنالوجی کس رئی اغلا زرور و خوندور و مشتابه سر رئی و اجتماعی لیاری سر پرمخ لاد سی نو حل خیداری سی بدغ ناس مجلس کی زوانان او شنجیر کتابونه اولی که به انگریزان و فرانسیسیان و ایرانیان و دنیا نور قومونه ترجمه کنو به از مرزب و پرمخ سی ز اخرانی خبر عزیزان و دا کومه چه دا پاکستان سیاست او دا پاکستان حالت دا انتهایی و مشکل مرحله کرده ز محمود خان صاحب و مصر و درون سرائی دیده اختلاف باوجود پکار ده چه اجتماعی سوچ و اجتماعی دانش سر شریک سی او دا پاکستان پا سیاست که دا زوانان و دا پارا ز قربانی هر سیاسی کارکون رکیه و سر تراله لیکن زمون با صبح که کورا بلوس و قربانی ورکه بطر زندی ل گاتا دوزار دیار نسیتا کنزور سکوری بیخی زیاد سوالات دی بیخی زیاد تجزیه دی بیخی زیاد خبری دی از دوانان تا دا بزارش کوم سی دا مصران دا خبری اترام کول او خبر او ریدل او صحیح تجزیه کول او دا حالات و یو مناسبا که دیر تحقیقی نی دیر درنا نی دیر دیر نی نو مناسبا تجزیه کول بیای او دیر اپناول دا دا پشتنو یا دا دخشار یا دا وطن دا کم بنیادی ضرورت دی اللہ دا مرسا دا عمل توفیق کم راکی اللہ دا مرس معابین کی اصلاح و خوند و امینہ زیادت کی اللہم دا زبی کم ترقی راکی اللہم دا قوم و وطن کم ترقی راکی و آخر دعوانا الحمدللہ